باش دیوانی یا دیوان مجلس هاواسینین آموزشی. بو هاوا سول کؤکونده ده چالینار، می کؤکونده ده. من سول کؤکله‌میشم. قسمت اول چالغیسی. بوراجان قسمت اول اولور. گئدک نوتلارینا. اول خطیمیز دیلغم گولون قاباقکی درسلریمیزده اؤیرشمیشیک. بیر دنه دیلغم گولو چالیریق. بونا دیلغم گولو دئییریک. بیر سری ده توضیح وئریم کی، فادا مضراب دَییر، می‌دن سس آلیریق. سونرا داراما صورتینده ر، دو چکیریک. می‌دن ده بیر سس آلیریق. بو حالت. پس اولدو ایکی مضراب، راست مضراب. چپ مضرابیمیز دارامادیر کی، به صورت ر، می اولور. البته، ردن مضراب رد اولاندان سونرا می سسینی آلیریق. عذر سونرا. پس اولدو دیلغم. بونا دیلغم دئییریک. فقط راست مضرابینا یاریم دیلغم دئییریک. بیر بئله یاریم دیلغم، یعنی فادان ووروروق، می‌دن سس آلیریق. اولدو یاریم دیلغم. دا اوست مضرابین وورموروق. پس اولدو بیر دنه دیلغم، بیر دنه یاریم دیلغم، دوباره بیر دنه دیلغم، بیر دنه می‌ده بارماغیمیز قالیر، راست چپ مضراب ووروروق می‌ده. آرام صورتده. پس اولدو اول خطیمیز کلاً دیلغم، یاریم دیلغم، بیر دنه ده دیلغم، بیر دنه می‌ده راست چپ.